بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولا يمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا مهدرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله وأطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخرسون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا مهدرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين
وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب فلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند مهزرون فلا يحزنك قولهم إننا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بل هو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. ختم خواجگان شریف قادریہ غوثیہ محبوبیہ بانوا. تمام جملے 5 مرتبہ پڑھے جائیں گے. ہر جملہ پہلی بار صرف بتانے کے لیے پڑھا جائے گا, اس کا شمار نہیں ہوگا. اس کے بعد ہم آواز ہو کر 5 مرتبہ پڑھیں گے. بسم اللہ الرحمن الرحیم. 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 استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ. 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 لا الہ الا اللہ محمد الرسول اللہ. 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 اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. سورۃ فاتحہ شریف. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم
مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين سورة علم نشرح بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي ينقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب سورة إخلاص بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم يا مفتح الأبواب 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 اللهم يا مسبب الأسباب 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 اللهم يا كافي المهمات يا كافي المهمات يا كافي المهمات
یا کافی المہمات یا کافی المہمات یا کافی المہمات اللہم یا دافع الامراض دافع البلیات یا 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 دافع البلیات اللہم یا شافی الامراض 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 اللہم یا حل المشکلات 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 اللہم یا جواد المنعم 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 اللہم یا مجیب الدعوات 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 اللہم یا حی یا قیوم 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 اللہم یا ذا الجلال والاکرام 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 اللہم یا غیاث المستغیثین اغثنا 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 اللہم یا ارحم الراحمین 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 یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا حبیب رحمت للعالمین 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 یا شفیع المذنبین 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 اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ درود حاضری شریف بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على سيدنا محمد عين العناية كنز الهداية إمام الحضرة أمين المملكة تراج الحلال ناصر الملل سلطان الطريقة برهان الحقيقة زين القيامة شمس الشريعة شفيع الأمم يوم القيامة سراج العالمين الله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين وأدنى مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده والموجود معبوده والمعبود ربه شمس الضحى
بدر الدجى نور الهدى إمام المتقين أسفل الأسفياء سيدنا محمد المصطفى قبلة العارفين وكعبة الطائفين سيد المرسلين أنيس الغريبين راحة العاشقين مراد المشتاقين مصباح المقربين شمس العارفين قبلة المخلصين سراج السالكين محب الفقراء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته وخدامه وأحبائه وعشيرته وعترته وبارك وسلم عليه وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى عباد الله الصالحين وعلى أهل طاعتك أجمعين برحمتك يا أرحم الراحمين. درود مصطفى الشريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي زين النبيين بحبيبه المصطفى صلى الله عليه وسلم ومن على المؤمنين بنبيه المجتبى. الصلاة والسلام على رسوله سيدنا محمد خير البراء المسير به من فوق العرش إلى تحت الثرى. الحمد لله على ما بدا والحمد لله على ما بقى والصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى. مدحتك يا رسول الله صلى الله على النبي الأمي أنت خيار الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح فاتح الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله النبي المصطفى رسول سراج العالمين محمود مطيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أولى من عباد الله أفضل رسول نبي صاحب الدارين خادم طيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله النبي المزكى رسول تاج الحرمين آمر الله ناج طاهر الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله النبي المزكى رسول تاج الحرمين آمر الله ناج طاهر الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله خدعنا رسول جد الطيبين الحسن والحسين داع مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله
نبي مختار مرتضى إمام رسول مقتدى الأئمة المهديين هاد مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة مهتد مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله حبيبنا رسول مهدي الأمة سيدنا محمد رسول الله حبيبنا رسول مهدي الأمة سيدنا محمد ورسول صفي حجة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا محمد أحمد حامد محمود محبوب محب الله ومحبنا رسول كريم الله مرضي حبيبنا رسول كريم مرتضى خليفة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله رسولنا رسول على الدمام نبي طه ياسين قائم حامد الله طه ياسين قائم حامد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أميرنا رسول ونبي كريم سيدنا محمد رسول الله اسمه أحمد ناصر كليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله معيننا رسول ودر نبي الياسين إمام أمين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مصدق رسول وحبيب نبي مزمل بيان رسول الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شاهدنا شافعنا رسول ونبي مدثر صاحب القرآن نور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مذكرنا رسول معطر الروح مطهر الجسم باب جواد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سلطان الأنبياء وبرهان الأصفياء مفخر رسول صاحب الفرقان علي مكي شكور الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله
इमामुल अत्किया नासिरुन रसूलुन साहिबुल कौसर मुरब्बिम मदनियुम मुनीरुल्लाह المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سراج الأولياء جاءنا رسول صاحب الميزان عبطحي قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله برهان الأصفياء رسول صاحب الوحي سيد القوم عربي يتيم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شفيعنا رسول مجزي مهدي قريشي شهيد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلتنا رسول خادم الفقراء حجازي نذير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله صادق رسول مرسل متوسط رسول متوسل رحيم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا رسول مستغيث مقتصد حليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أغثنا يا رسول الثقلين أنت حق مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله المشفع يا رسول الله المشفع يا رسول الله المشفع يا رسول الله واعدنا رسول ورسوله المجتبى صاحب الرسالة أول قديم حبيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله
المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. أكرم رسول صاحب الشريعة وكاشف الغمة آخر عزيز الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أهل التقوى وبرهان الأتقياء، رشيدنا رسول صاحب الطريقة شفاء فصيح الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. آمنا بك أنت نبينا رسول صاحب الحقيقة مدري بشير نذير الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. إمام الأمم مقدم رسول صاحب المعرفة برهان رحمة الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. كبيرنا رسول صاحب الجنة طاهر كريم الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سند العاصين رسول صاحب الجنة فارغ جهنم، سلطان انتهامي مؤمن الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. فقيه رسول صاحب الصراط مبلغ عاقب الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أنت ولينا رسول صاحب الشفاعات باذل باطن خليل الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شفيع عوام رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. ومن النار مخلص رسول صاحب المحراب حاشر نبي الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوب رسول صاحب المنبر خطيب رحمة الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. مبشر رسول صاحب البيت عامر كعبة الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله.
المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. أكبر رسول صاحب المعراج عالم غني الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. نبي آخر الزمان رسول صاحب الاجتهاد منتقم مكرم الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. وفي الدارين صادق رسول صاحب القيامة ناطق بالحق شفيع الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. مشفع الأمة يعيننا بالشفاعات رسول صاحب النبوة محرم نبي الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. نبي الرحمة سابق رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سيد الجن والإنس لاهٍ نبينا رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. خادم الحرمين وجد الحسنين، خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين، رسول حبيب قريب الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. مقرب رسول إلى رحمة الله تعالى. 100,000 صلاة وسلام ورحمة وبركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى وحبيبه المرتضى وصفيه المجتبى صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحم أبا بكر التقي وعمر النقي وعثمان الزكي وعلي الوفي أسد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء الكربلاء والسعد والسعيد وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرضين رضوان الله عليهم أجمعين. أسألك أن تغفر لي ولجميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لي ولوالدي ولمن توالد وارحمهما كما ربياني صغيرا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى
آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب صلاة تكون لك رديا ولحقه يداعا وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. يا من بيدك مقاليد السماوات والأرض، يا من بيدك مفاتيح السماوات والأرض، يا من بيدك خزائن السماوات والأرض، يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وحادينا ومهدينا ومولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفعة ومهابة وتعزيما. يا رسول الله صلى الله عليه وسلم خذ بيدي المدد المدد يا حبيب الله، المدد المدد يا نبي الله، المدد المدد يا خليل الله، المدد المدد يا صفي الله، المدد المدد يا سيدنا محمد بن عبد الله، المدد المدد يا عروس الخافقين، المدد المدد يا جد الحسن والحسين، المدد المدد يا أمين الأمة، المدد المدد يا ختم المرسلين، المدد المدد يا شفيع المذنبين، المدد المدد يا رسول رب العالمين، المدد المدد. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. سلام بحضور سرور کونین صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم کے لیے کھڑے ہو جائیں. الصلاة والسلام علیک یا رسول اللہ، السلام الصلاة والسلام علیک یا رسول اللہ، السلام الصلاة والسلام علیک یا نبی اللہ، السلام الصلاة والسلام علیک یا نبی اللہ، السلام الصلاة والسلام علیک یا حبیب اللہ، السلام الصلاة والسلام علیک یا حبیب اللہ، السلام الصلاة والسلام علیک یا شفیع المذنبین، السلام الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. السلام الصلاة والسلام عليك يا سيد المرسلين، السلام الصلاة والسلام عليك يا سيد المرسلين، السلام الصلاة والسلام عليك يا خاتم النبيين، السلام الصلاة والسلام عليك يا خاتم النبيين، السلام السلام الصلاة والسلام عليك يا من أرسله الله، السلام الصلاة والسلام عليك يا من أرسله الله، السلام الصلاة والسلام عليك يا من عزمه الله، السلام الصلاة والسلام عليك يا من عزمه الله، السلام
الصلاة والسلام عليك يا من شرفه الله السلام. الصلاة والسلام عليك يا من شرفه الله السلام. الصلاة والسلام عليك يا خير خلق الله السلام. الصلاة والسلام عليك يا خير خلق الله عليك يا خير خلق الله السلام. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين السلام. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين السلام. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. تشریف رکھیے. شجرہ شریف بطریقہ واسطہ خاقان قادریہ غوثیہ محبوبیہ بانوا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون أصلها ثابت وفرعها في السماء. یا الہ العالمین یا انت خیر الراحمین. رحم فرما اپنی ذات کبریا کے واسطے. فضل کر یا رب ہمارے حال زبوں پر رحم کر. ڈال ہم معلوم دعائیاں پر رحمت کی نظر. تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز. ہم سراپا معصیت پر کر درے افضال باز. تجھ کو دیتے ہیں تیرے جود و صفا کا واسطہ. فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ. تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں. ہم کہیں بے واسطہ قسموں سے بخشش کے لیے کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے. صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی مقتدا پیشوا رہنما کے واسطے. مرشد کن ہو اللہ شاہ صلی علی کے طفیل تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے. واسطہ شاہ گلاب و یتیم شاہ اولا یقین شاہ تقی اور مظفر شاہ سخا کے واسطے. اولا حسین شاہ وہاب حاجی قاسم کاملین شیخ قادر شاہ حلیم پارسا کے واسطے. خواجہ حنیان سیف اللہ بیراج شاہ حسن شاہ عبد الجبار رہنما کے واسطے. منبع جود و سخا نور الحق عین اللہ شاہ شیخ محی الدین قادر غوث الورا کے واسطے. ابو سعید ابو الحسن یعنی علی اور ابو الفرح عبد واحد شیخ شبلی باصفا کے واسطے. حضرت جنید بغدادی سری سبتی عرفان بحر معروف کرخی داؤد تائی شہدہ کے واسطے. پیر کامل حبیب عجمی شناسائی سر حق خواجگان حسن بصری پیشوا کے واسطے. والد حسن حسین روج بطول حضرت علی مشکل کشا مرتضی شیر خدا کے واسطے. واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے صلی اللہ علیہ وسلم. واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے صلی اللہ علیہ وآلہ وسلم. واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے. وقت نزا بائیما دنیا سے اٹھانا ہے خدا اور کلمہ طیب و زبان پر آخری شفا کے واسطے. قبر میں آرام ہم کو ابتدا سے ہو عطا مرشدان دین پاک مصطفیٰ کے واسطے. ہمارے دل رکھتا ایمن ذاکر بذکر اسم ذات آل اور اصحاب احمد مجتبہ کے واسطے. کر دعا مملوء ایسیاں ہم سب کی یہ مستجاب خواجگان قادری غوث الورا کے واسطے. حزب البیر شریف اردو. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. بلندی والے عظمت والے حلم اور دانش والے
تو میرا رب اور کیسا اچھا تم پر بھروسہ کیسا اچھا، جس کو چاہے نصرت دے تو ہے غالب قدرت والا، تجھ سے رحمت کی امید ہے میری سن لے فریاد، اپنی حفاظت مجھ کو دے، حرکت ہوں تو فضل میں تیرے، چپکا رہوں آغوش میں تیرے، بولوں کچھ تو تیرا سہارا، چاہوں کچھ تو اس میں سہارا، شک کی الجھن وہم کی دھڑکن الٹے سیدھے ظن کی آفت، سب ہیں دل کے پردے کالے، غیب کے در پر ڈالے تالے، ان سے بچا لے ان سے بچا لے، دیکھ تو تیرے مومن کیسے آن پڑے مجدار کے اندر، زیر و زبر ہے ان کی حالت، کشتی ان کی ڈوبی ڈوبی، جھوٹے منافق اور وہ بیری جن کو عداوت تجھ سے ٹھہری، بولی ٹھٹولی تجھ پہ مارے نبی صلی اللہ علیہ وسلم، پیارے کی ہنسی اڑائیں، اور کہیں سب جھوٹ تھا وہ جس کا وعدہ رب نے کیا، پس پکے کر دے قدم ہمارے اور بھیج دے ہم پر اپنی نصرت، کر دے مسخر موجوں کو جن سے روانی بحر میں ہے، جیسے کیا مسخر دریا کو موسیٰ علیہ السلام نبی کے آگے، آگ کے شعلے اڑتے ہوئے ابراہیم علیہ السلام نبی کے آگے بجھے، جیسے لوہے پتھر کو داؤد علیہ السلام نبی نے موم کیا، جیسے تیز ہواؤں کو شیطانوں اور جنوں کو سلیمان علیہ السلام نبی نے زیر کیا، کر دے مسخر ہم پر بھی عرشی فرشی دریا سب، ملک کو بھی ملکوت کو بھی، دنیا کے موجود کو بھی اور عقبا کے موعود کو بھی، اے میرے یکتا مالک کل، کر دے مسخر ہر شے کو، کاف پکاروں ہاں پکاروں یا عین میں دیکھوں کس پر تیرا سواد، ہم کو مدد دے اچھے ناصر، ہم کو فتح دے اچھے فاتح، بخش دے ہم کو بخشش والے، رحمت کر اے رحمت والے، بخش دے ہم کو بخشش والے، رحمت کر اے رحمت والے، رزق عطا کر اچھے رازق، راستہ بتا دے ہدایت کا، پنجہ ہٹا دے ظالم کا، بگڑی ہماری ہوا بنا دے، اپنے گھر کی ایسی ہوا دے، رحمت تیری جوش میں آئے، غیب کے خزانے خوب لٹائے اور ہم کو اٹھائے، اپنے کرم سے زندہ رہیں ہم، پورے بھرم سے دین میں اپنے پکے رہیں اور دنیا میں بھی سچے رہیں، اخرا کا بھی دھیان رہے، سالم یہ ارمان رہے، تجھ میں قدرت سب کچھ ہے، تو اگر چاہے سب کچھ ہے، مولا مولا اور بھی سن، ہمیں نرگن تو باگن، کاموں میں آسانی ہو ایسی جیسے پانی ہو، دلوں کی راحت ساتھ رہے اور جسموں پر بھی ہاتھ رہے، دین سلامت دنیا بھی، گھر میں رفاقت باہر بھی، پردیس میں تو دم ساز بنے اور دیس میں تو ہمراز بنے، جتنے اسلام کے دشمن ہیں قہری تمانچے ان کے لگیں، جن سے ان کے چہرے مٹیں، ایسا غضب ہو ان پر ناظر ہلنے نہ پائیں اپنی جگہ سے، کر سکے کوئی وار نہ ہم پر، ایسی قدرت ہم کو عطا کر، اندھا کر دے آدھا کو جب نور نہ ہوگا آنکھوں میں، اور قصد کریں گے چلنے کا تو کیسے چلیں گے سیدھا رستہ، جب تیری نصرت ساتھ رہے تو دشمن کی کیا ساکھ رہے، ایسا دبائیں اس کو ہم اور قید کریں ایک کونے میں، آگے بڑھے نہ پیچھے ہٹے، دگدھا میں بس پڑھ کے مٹے، صدقہ آپ یاسین صلی اللہ علیہ وسلم کا یا رب، جن کو کیا قرآن حکیم، کہا تو نے جنہیں آپ صلی اللہ علیہ وسلم مرسل ہیں اور راہ حق کے واصل ہیں، عزت رحمت آپ صلی اللہ علیہ وسلم کو دی اور نازل آپ صلی اللہ علیہ وسلم پر وحی ہوئی، آپ صلی اللہ علیہ وسلم نے ڈرایا قہر سے تیرے غافل سرکش قوموں کو، وہ قومیں جو بھول میں تھیں جن کے بڑوں کو خوف نہ تھا، جب پورا آپ صلی اللہ علیہ وسلم نے قول کیا پھر اس پر بھی زندی منکر ہوئے، اب تو ہی بتا کیا چارہ رہا، پس ڈال دے ان کی گردن میں بھاری بھاری توق بڑے، تھوڑی تک جو پھیل رہی اور گردن کو جو قید رکھیں، آگے ان کے پہرا ہو اور پیچھے ان کے پہرا ہو، پہروں میں وہ ایسے گرے دیکھ سکے نہ دنیا کو، شکلوں پر پھٹکار پڑے اور رسوائی کی مار پڑے، تیرے در سے اے زندہ تیرے گھر سے اے قائم، اور ذلت ان کی پوری کر جیسا انہوں نے ظلم کیا، توسین میم حامیم عین سین قاف، قدرت مخفی مولا نے دو دریاؤں کو جاری کیا اور دونوں مل کر بہتے ہیں، پھر برزخ حق نے دونوں کو ملنے سے باہم روک دیا، حامیم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی، حامیم پاک خدا ہے اپنا ٹھکانہ، حامیم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی، حامیم پاک خدا ہے اپنا ٹھکانہ، جس کے نوشتے نازل ہوئے، جس نے خطا کو معاف کیا، سزا میں پکا رحم میں اعلیٰ،
یعنی خدا واحد یکتا اس گھر کو دیکھا کیسا بنا. بسم اللہ کا دروازہ ہے، تبارک کی دیواریں ہیں، یاسین کی برکت چھت میں ہے، کاف ہا یا عین صاد اس کی کفایت ہے، حامیم عین سین قاف کی جب حمایت ہے. نام خدا بس کافی ہے. جب عرش کا دامن تھام لیا اور حق کی نظریں ہم پر پڑی، پھر کس کی قدرت آگے بڑھے اور حد میں خدا کی ہم سے لڑے. قرآن میں ایسا لکھا ہے، محفوظ نوشتہ کہتا ہے، اچھی حفاظت مولا کی جس کی ولایت ازلی ہے، جس نے سنبھالا نیکوں کو بس اسی پر بھروسہ اپنا ہے. نام میں جس کے اثر ہے ایسا پڑھو اسے تو مٹے ذرا، ساری قوت اس کے بل پر، وہ رب ہمارا عزت والا. حمد ہے ساری اللہ کی، رحمت اس کے رسولوں پر، پاک نبی محمد صلی اللہ علیہ وسلم پر اور آپ صلی اللہ علیہ وسلم کے سب یاروں پر، آل اور سب گھر والوں پر رحمت والے مولا کی. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتنا ادرکنا یا رسول اللہ. یا اللہ کریم اس ہجرہ شریف کے سچے اور پاک ناموں کی برکت سے اور باوسیلہ قطب الاقطاب وصول ثقلین وصول اعظم حسنی حسینی محبوب ربانی سرچشمہ عرفانی سید محی الدین شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ اور حضور اکرم نور مجسم شفیع معظم امام الانبیاء تاجدار عرب و عجم حبیب کبریا حامی بے کسام وسیلہ عاصیاں سیدنا و کریمنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے طفیل ہمارے حال پر رحم فرما. یا اللہ کریم ہمیں بھی ان بزرگوں کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما. یا اللہ کریم جو کچھ ان اولیاء کرام کو عطا فرمایا ہمیں بھی عطا فرما. یا اللہ کریم اس ختم خواجگان شریف اور حاضر تو عام کا ثواب حضور علیہ الصلوۃ والسلام کی خدمت میں ہدیۃ تحفۃ پیش کرتے ہیں اور آپ صلی اللہ علیہ وسلم کے طفیل جمیع انبیاء کرام اہل بیت اطہار و صحابہ کرام شہداء کرام الصالحین اور بزرگان سلسلہ قادریہ غوثیہ چشتیہ نقشبندیہ سہروردیہ جملہ خاندان طریقت کے بزرگوں اور کل مسلمان مرد و عورت چھوٹے بڑے جو اس دنیا فانی سے رحلت فرما گئے ہیں ان سب کی روحوں کو پیش کرتے ہیں، قبول فرما. بالخصوص اپنے مرشد فقیر سید محب علی شاہ غوث سمدانی کی خدمت میں پیش کرتے ہیں، قبول فرما. اور ان کے والدین، ان کے بیوی بچے، ان کے بہن بھائی، ان کے اہل و عیال، ان کے مرید، ان کے شاگرد، ان کے خلفاء، ان کے دوست، ان کے احباب، ان کے چاہنے ماننے والے، ان سے فیض پانے والے جو کوئی بھی دنیا سے پردہ کر گیا ان سب کو پیش کرتے ہیں، قبول فرما. بالخصوص اس محفل میں جتنے لوگ شامل ہیں، ظاہراً شامل ہیں، باطناً شامل ہیں، آن لائن شامل ہیں، اور بالخصوص پچھلے دنوں ہمارے پیر بھائی حاجی اللہ بخش صاحب رحمۃ اللہ علیہ فوت ہو گیا، ان کو پیش کرتے ہیں، قبول فرما. ان سب کے مرشدوں کو پیش کرتے ہیں، قبول فرما. ان سب کے بھی جو بھی لواحقین دنیا سے پردہ کر کے ان کو پیش کرتے ہیں، قبول فرما. سب کے بخشش فرما. یا اللہ کریم سب کے مرشدوں کو پیش کرتے ہیں، قبول فرما اور ان کے درجات کو بلند فرما. یا اللہ کریم اس ختم خواجگان شریف کی برکت سے ہماری تمام مشکلات حل فرمائیے. یا اللہ کریم ہمیں ظاہری باطنی بیماریوں سے شفا عطا فرمائیے. یا اللہ کریم مخلوق کے ہر شر سے ہم کو بچا کر اپنی حفاظت میں رکھیے. یا اللہ کریم ہم کو غیروں کے دروازے سے بچا کر اپنے ہی دروازے سے ہر قسم کی نعمت عطا فرمائیے. یا اللہ کریم ہم کو غیروں کے دروازے سے بچا کر اپنے ہی دروازے سے ہر قسم کی نعمت عطا فرمائیے. یا اللہ کریم ہم کو غیروں کے دروازے سے بچا کر اپنے ہی دروازے سے ہر قسم کی نعمت عطا فرمائیے. یا اللہ کریم حضور صلی اللہ علیہ وسلم کی امت پر رحم فرمائیے اور اصلاح فرمائیے اور امت مسلمہ کی مدد و نصرت فرمائیے. بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کو فتح و نصرت عطا فرمائیے. یا اللہ کریم اس بستی پر رحم فرمائیے اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق و اتحاد نصیب فرمائیے. یا پروردگار کل عالم پاکستان کو اچھا اور دیندار حکمران عطا فرمائیے اور چوروں لٹیروں ظالموں قادیانیوں سے نجات عطا فرمائیے. یا رب العالمین جو لوگ محض آپ کی اطاعت سے دور و نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں یا خط یا فون یا کسی بھی ذریعے سے آپ کی بارگاہ میں دعا کے لیے درخواست کرتے ہیں، اور جو لوگ ہمارے ساتھ اس وقت محفل میں شامل ہیں، ظاہراً شامل ہیں، باطناً شامل ہیں، آن لائن شامل ہیں، اس وقت ہمیں آن لائن دیکھ رہے ہیں، آن لائن ہمارے ساتھ شامل ہیں، ان سب حضرات حاضر و غائب کی نیک دلی خواہشات پوری کر فرما کے ظاہری باطنی نعمتوں سے مالا مال فرمائیے. انصرنا فإنك خير الناصرين واغفر لنا فإنك خير الغافرين وارحمنا فإنك خير الراحمين وافتح لنا فإنك خير الفاتحين
وارزقنا فإنك خير الرازقين واحفظنا أهلنا مالنا أولادنا ووالدينا وأستاذنا ومرشدنا ومريدنا فإنك خير الحافظين سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.